4 سال تھی ڳئے جی، میں جوڑا پائی کھڑاں، اے عید تھی، میں چوتھی عید تھی، اے جوڑا پیندا پیاں، مزدور ہاں۔ کہیں کولے سامݨے کیمرہ مین کھڑے، اس کول پچھ کے، میرا پڑوسی ہے۔ عمران خان دے ترقیاتی کم سارے شہر اچ تھیندے پئن، ڳلیاں بݨدیاں پیاں، روڈ بݨدے پئن، سیوریج لائناں پوندیاں پیاں۔ انہاں ٹھیکاں تے کم ݙتے ہوئے ہن۔ کل اساں ہک جاہ تے ڳئے ہاں، میں کروں مارن جی، چار توں پنج کروں جاہ او سلیب بݨی پئی ہئی۔ اوندے اتے بورڈ لڳا کھلے، اڄ ہی لڳا کھلے، 21,60,000 تے 900 تے پتہ نہیں کتی روپیاں دا۔ اتھاں چار یا پنج کرواں دی جاہ تے 10 فٹ چوڑا اتنا خرچہ تھی سڳدے؟ ہاں، اے تے عمران خان تے اتوں پیکج ݙے ݙیندے ترقیاتی کم، تلویں کتے ٻلن جیڑھے کھاوے نے۔ یعنی جیڑھا مقامی رہنما ہن پی ٹی I, او نظر رکھین؟ جی ہاں، مقامی رہنما ہی نظر رکھین۔ ہاں، تے اس کوں اجاگر کرین، مثال ہے، اتلی سطح دے اتے تاکہ کم صحیح تھیون، تاکہ سارے لیڈر دی عزت ہووے۔ ٹھیک ہے، اے سارے کھاوݨ والے، اے اساں غریب ہاں، لیکن او ساݙے توں وݙے کتے غریب ہن۔ ساکوں روٹی نہیں ملدی، انہاں کوں روٹی نصیب کونی، نہ انہاں کوں نیندر نصیب ہے۔ ساکوں اے شیاں نصیب ہن، لیکن مثال ہے، اتلے جے تلویں نمائندے نے، او کھا ویندن سارے۔ ہݨ تاں ڳلیاں دا ونڄ کے سروے کرو، اتھے لائناں پوندیاں پیاں جی سامݨے تہاݙے۔ پہلوں ڳلیاں بݨنیاں جی، پہلوں ڳلیاں بݨیاں، اتے کروڑاں روپے خرچ تھی ویندن۔ پچھوں پاݨی آلی لائن آندی پئی، او ڳلی پٹ کے جی پاݨی آلی لائن پا ݙیندن۔ او تاں ڳلی ڳئی، پیسے ضائع نہ تھی ڳیا۔ منصوبے تحت کوئی کم نہیں کریندے جی، پیسے کھاوݨ دی وجہ توں نا، جیڑھا فنڈ ہے او کم شروع کر نہیں۔ اے جیڑھی شکایات ہن، اے شکایات تہاکوں عمران خان توں ہن یا اتھے مقامی جیڑھے رہنما ہن انہاں واسطے ہن؟ اے عمران خان توں ساکوں شکایات کون ہن جی۔ اچھا۔ نہ مثال ݙوجھے لیڈراں توں ہن۔ ہاں۔ مقامی لیڈراں توں ہن جیڑھے مثال پیکج انہاں کوں ݙیندن تے اڳوں 10 لکھ دا پیکج ہوندا، 4 لکھ خرچہ کر کے تے 20 لکھ روپیہ اے اتے لکھ کے ݙین جی ساکوں ہور ہی ݙیو۔ ہاں، اے ہݨ جی طرح کے جیڑھا بندہ چھپر نہیں گھل سڳدا، او 1 کروڑ تے 60 لکھ دی کوٹھی بݨا سڳدے، او کتھوں بݨائی او؟ اچھا، اے ڳالھ بالکل جائز سی۔ ہک ہور ڳالھ پچھ گھناں، شہباز شریف ساکوں ݙیندا پئے 2000 روپے مہینہ۔ جی ہاں۔ بھئی، اے غریباں کوں ݙیساں، اس 2000 کوں تساں کتھے کتھے لیسو، کتنی خوش ہو تہاکوں 2000 ملے تاں؟ 2000 دا تاں کفن ہی نہیں آندا جی۔ نہیں، او تاں آکھے نا، اساں اخراجات پوری تھیسن 2000 مہینے نے۔ 700 توں کلو گھیو دے، ہاں۔ 2000 ہے جی، سبزی دی دکان ہے سامݨے تہاݙے۔ ہاں۔ اتھوں 700 دا سودا گھنو، 4 کلو تھیلا نہ بھریسی۔ اچھا۔ ہاں، او 2000 اساں کیکر ساں جی؟ ٻہوں تاں میں انٹرویو کیتے، ٻہوں لوک آہدے پئے اساں ویندے پئے، دبئی ویندے پئے، اتھے زمیناں گھنساں، شادیاں کرساں، عیاشی کرساں، 2000 تے۔ تہاکوں 2000 کیوں تھوڑا لڳدا پئے؟ لعنت ہے انہاں تے جیڑھے ڳالھ اے کریندے پئن، ساکوں نہیں چاہیدا، 2 لکھ ہی نہیں چاہیدا، 2000، ساکوں ملک چاہیدا ہے۔ اچھا۔ اللہ دا واسطہ نے ملک بچاؤ۔ ہاں، رب دا واسطہ نے ملک دا کوئی سائیں وارث بݨو، سارے کھاوݨ والے ہن۔ ہاں، اتے جتی ٻیٹھے ہن۔ غریب دا کوئی خیال کو، ہݨ میں نال لڳے ہو جی، میں تو گھر ݙکھلینا، جنہاں دے گھر کھاوݨ دا آٹا کونی۔ آٹا، کل ہک عورت آئی کھلی آئی دکان دے اتے، او شودی روندی کھلی آئی، او گھیو نہیں گھن سڳدی۔ ہݨ میلے دے اتے کتنے بندے ودن جیڑھا سودا نہیں گھن سڳدے۔ اے 4 سال تھی ڳئے جی، میں جوڑا پائی کھڑا، اے عید تھی، میں چوتھی عید تھی، اے جوڑا پیندا پیاں، مزدور ہاں۔ کہیں کولے سامݨے کیمرہ مین کھڑے، اس کول پچھ کے، میرا پڑوسی ہے۔ اسی کݙے نہیں آکھیا چا تیکوں میں کپڑا جوڑا گھنا ݙیواں۔ نہ مارا گھنا ݙیسی، گھنا ݙیسی۔ واہ، کیڑھی شے دے کیمرے نپ کے تے کھلوتے نے؟ او آکھیندا پئے میں گھنا ݙیساں یار، ایݙی غلط نہ کرو۔ اے ہݨ میں منڈی توں تے پندا وداں جی، پتہ نہیں شام تک 200-250 روپیہ بݨسی کہ نہ بݨسی، میں سودا گھر گھن کے ویساں۔ ٹھیک ہے سر۔